میر مدینے وارا تنجو شان شریعت زندہ باد پیو نہ پیغمبر پیدا تھیندا ختم نبوت زندہ باد ہو میر مدینے وارا تنجو شان شریعت زندہ باد یوسف ای یعقوب و آیا حضرت ہود ایوب و آیا یوسف ای یعقوب و آیا حضرت ہود ایوب و آیا بیت المقدس شاہد آہے تنجی امامت زندہ باد پیر مدینے وارا تنجو شان شریعت زندہ باد موسیٰ بھی اقرار کرے ویا ہارون بھی اظہار کرے ویا موسیٰ بھی اقرار کرے ویا ہارون بھی اظہار کرے ویا حضرت نوح شعیب منے ویو تنجی رسالت زندہ باد حضرت نوح شعیب منے ویو تنجی رسالت زندہ باد آدم کھا وٹھی عیسیٰ تائیں سبنی چیو تو خاتم آہیں آدم کھا وٹھی عیسیٰ تائیں سبنی چیو تو خاتم آہیں مرنی جا مہدار محمد تنجی رسالت زندہ باد میر مدینے وارا تنجو تنجی امامت زندہ باد ہو میر مدینے وارا تنجو شان شریعت زندہ باد ہانے نبی نو جے کو سجائے کوڑے جا پٹ پادر کھائے ہانے نبی نو جے کو سجائے کوڑے جا پٹ پادر کھائے عزمی چے سرکار مدینہ تنجی حقیقت زندہ باد